السلام علیکم، ن٘ی رونمو شیر گہان کُن جُو نہ سلام۔ یدانگ جمال لہ جُو، علی کاظم گوڑلنی جُو، سکردو پاکستان نہ جُو۔ بانو دیو وخ لہ سکردو اوڈلنگ ٹوق ایری نہ ن٘دانگ گوینی جُو۔ گوانا تھونسے میلاد چِک یدانگ لہ جُو ن٘تی دیہے ژھرِم کُنی تہذیب کُنی حوالے گا جُو۔ گوانا یدانگ نہ سپیرہ تنگمو سہ سید پو جُو دو فری ملا اونگفی اِن جُو۔ گوانا غدیانگمہ جُو یدانگ جماعت لہ لیخمو کھیونگسُوک جُو۔ گوانا ن٘ی رونمو شیر گہان کُن یدانگ لہ زیرس نارے۔ آج کل ن٘تی دُوک لنگ کُن جُو، ن٘تی ژھرِم کُن جُو، ن٘تی ثقافت زیرید جُو۔ دونگ گنگمہ سکیلین جُو، گنگمہ جُو۔ صرف ن٘دانگ ثقافت زیربا نہ ڈانگ حریب ژا مین جُو۔ ن٘تی ادب نہ، ن٘تی یو کسل نہ، ن٘تی تہذیب نہ، ن٘تی کڑا کُڑونگ نہ، لیخمو سپیرونگ نہ، گنگمہ سکیلسے جُو، ن٘ی رونمو شیر می گنگمہ لا سونگسے جُو، لا کڑی۔ گوانا ژھا ژھا دو یود جُو، ن٘ی رونمو شیر گہان کُن ن٘دانگ لہ ن٘تی دے لیخمو دُوک لنگ کُن، ن٘تی دے ژھرِم کُن۔ دونگ سترونگ لوک سی فری ن٘دانگ لہ لس بیوسے جُو۔ گوانا دیہا لوقپا ن٘دانگ سی ن٘تی میوزک کُنی کڑ تنگ نہ زوس نہ، ن٘تی خلونگ کڑ تنگ نہ زوس نہ۔ ن٘ی رونمو شیر می کُن بالکل چھمسے جُو۔ گوانا دوسے پورا نانا نہ جُو ن٘ی رونمو شیر می کُن چِک تو انڈین ثقافت جُو۔ ن٘ی سیرے سی یو شینہ پشتو ریمیکس چی ن٘تی ہرژقسے سا لہ یودسے نہ جُو۔ گار سُو سیل لہ سونگ نہ، فلوفونگ سیل لہ سونگ نہ، بلبِس کُن سیل لہ سونگ نہ، ن٘ی رونمو شیر گہان کُن گنگمہ سی یا شینہ دیہو ریمیکس پو یو، پشتو ریمیکس پو یو، انجن شینہ کھوانگ، شینہ زیرکھن کُن کھوانگ کھچا دیان علی استاد جُو شینہ گائیکی چھوغو استاد کُن اِن جُو، کھورے میاں کسل دونگ شینہ کھوے سا اصیل دیہے نہ کھو بُودسید۔ بُودے دینگ نُو دوسے پشتو دُون کُن شینہ خلو تنگ کھن کُن سی شامل بین یود۔ گوانا دو کھیرے نہ افسوسی مقام اِن جُو۔ گوانا یمبو یمبو دیکھہ نہ ن٘دانگ لہ یو، ن٘دانگ دین دوسے دی زیربا نہ ن٘دانگ سی زیربا اِن جُو، میونگ سی لہ بھئی کھیانگ کھیرے نہ علاقائی کڑ تنگ نی زیربا اِن۔ گوانا ن٘ی رونمو شیر می کُن ہنزہ کھوری ثقافت چی یود جُو، کھوری دُوک لنگ چی یود جُو، کھونگ سی دو محفوظ بیاسے یود جُو، گلگت کھونگ چھُٹی یود جُو۔ کھونگ سی کھوتی سکت پو تا محفوظ بیاسے جُو، اما زیربا نہ سکت پِنگ نُو میوزک کُنی نُو چیزیم گانجیم بے چُوکسے جُو۔ گوانا دوسے دو کھیرے نہ پورا ن٘تی گلگت بلتستان نُو وائرل گوینی جُو، جوان کُن دے نہ بلتستان نُو یو لمحہ فکریہ جُو، حالانکہ ن٘تی میوزک ن٘تی دیہونگ خلونگ جُو، ن٘تی غزل کُنی جُو، ن٘تی رگیانگ خلونگ جُو، کھوری تاریخ چی پِن ن٘ی رونمو شیر گہان کُن۔ گوانا دے تاریخ پو نہ زومسے ہلتالو زیرس نہ ن٘تی میوزک پو ژوخپو، ن٘تی میوزک شعبو ژوخپو جامع ن٘ی رونمو شیر می کُن دو نہ ہرتنپو، دو نہ چھوغو یو ن٘ی رونمو شیر می کُن، ینگ دنیائی نُو گار میوزک چِک میدپِن جُو۔ قبل مسیح نُو ن٘دانگ سی لوستونگ چِنگی زدون ہلتالو زیرس نارے بلتستانی میوزک پو یو ن٘ی رونمو شیر می کُن زیرے جُو 600 دھن یودپِن پو زیرے جُو، 600۔ ن٘ی رونمو شیر می کُن دونگ گنگمہ چھمین اونگسے اونگسے تقسیمی بعد لہ جُو، 65-70 تک یودپِن زیرے جُو۔ 65-70 تک دھن یودپِن زیرے پو دے 65-70 پو کھوانگ سہ جُو ن٘ی رونمو شیر گہان کُن، ن٘دانگ لہ چی سونگ یو دوسے دونگ سہ سکیل جُو۔ سکیلے چھمسے دوسے ن٘ی رونمو شیر گہان کُن، ن٘دانگ ٹوٹل یو انڈین کلچر نہ ثقافت نہ دون یمبو شینہ یو ن٘ی رونمو شیر می کُن۔ شینی ن٘دانگ مخالفت مین یو۔ شینہ دے پشتو ریمیکس پو یو۔ گوانا دونگی سکیدے ن٘تی یاوا زینگ فُوتُوک یود جُو۔ گوانا یاوا شینہ زیرکھن سہ یود جُو۔ ن٘دانگ دونگ گنگمہ قابل احترام اِن جُو، کیا مین جُو، ن٘دانگ لہ دے کڑو ن٘دانگ تنگین مید جُو کہ شینہ لیخمو مین زیرے۔ اما زیربا نہ ن٘دانگ سی ن٘تی چیز پو چا سکیس جُو۔ گوانا یو اِن جُو ن٘تی چیز پو لہ ن٘دانگ مخ بیا مید جُو، رین بیا مید جُو، ن٘تی چیز پو ہرژیس مید بید جُو، ن٘تی دی شعبون دریسے وابستہ یود کھن کُن لہ کھیرے نہ معاشری نُو ہرژیس مِن مید جُو، مہ مِن مہ دونگ کھیرے ذلیل و خوار بید جُو۔ گوانا گار سُو سی خلو تنگ نہ دو کھیرے ذلیل و خوار بید جُو۔ گوانا سُو سی میوزک کھورلو زیرس نارے دو لہ چیان زیرے جُو۔ زیربا نہ دو بی نتیجو اونگ نی پِن جُو۔ دوسے یرانگ ٹک ٹاک ہلتو جُو۔ ٹک ٹاک گا مہ یا ن٘تی فرونگ گنگمہ سی جُو۔ دوسے سیر لہ وہن کُنی سی جُو۔ گوانا خالی یا شینہ دُونی گا ہرژید جُو۔ ن٘تی ہرژے، حالانکہ ن٘تی ہرژےکار پو کھوانگ سہ چھوغو شعبہ چِک اِن جُو۔ گوانا ن٘تی ہرژےکار پو کھوانگ لوقسو یودپِن۔ گوانا ن٘تی دے ہرژےکار کُن سہ سکیورے یو ن٘ی رونمو شیر گہان کُن مکمل شینہ دُونی گا شینہ ہرژےکار شینہ دُون سہ دو ینگ مید جُو پشتو دُونی گا جُو۔ گوانا دونگ کھیرے دونگ گا ہرژیس تنگ جُو۔ گوانا دیونگ گنگمہ لمحہ فکریہ ن٘ی رونمو شیر می کُن ن٘تی دی رگشہ شعبو نہ دریسے ن٘ی رونمو شیر می کُن، ن٘دانگ ہلتین کھیونگ لو زیرس نارے، گوانا چھمین یود جُو ختم گوینی یود جُو ن٘ی رونمو شیر می کُن۔ گوانا یا تو مثال، ن٘دانگ سی ختم بیاس نہ میوزک کھوانگ ن٘دانگ سی نہ بی بین لو زیرس نہ گا میوزک چی لو ہنگ نہ مہ بے جُو۔ شینہ سہ گناہ یودپِن، پشتو سہ گناہ یودپِن، انگلش سہ گناہ یودپِن، انڈین سہ گناہ یودپِن، گناہ سہ مین لو زیرس نہ۔ مید لو زیرس نارے، گنگمہ ژوخ اِن جو، میوزک کیا زبان میدپی اِن جو، ن٘ی رُومبو شرگا ہن کُن گنگمہ ژوخسے ژوخ اِن۔ ن٘دانگ سی ن٘تی دو فُوت مہ تونگ جو، کھونگ سی کھوتی دو فُوت مہ تنگمہ جو، پشتو والو کھوتی دو فُوت مہ تنگمہ جو، ن٘دانگ آخر ن٘تی دو کیا فُوت تنگمہ جو؟ ن٘تی دو لہ ہرژیس چا مِن مین جو، ن٘تی دو لہ ہرژیس مید چا بین؟ گوانہ ن٘دانگ لہ ن٘تی دو لہ ہرژیس بے ژھہ ژھہ جو، ن٘تی دو لہ اُل ذوقی ژھہ ژھہ جو، کیا زو نوجوان کُن دیرو لہ کھیونگما لہ جو۔ گوانہ دوسے ٹک ٹاک گا جو ن٘ی رُومبو شرگا ہن کُن نوجوان فُرونگ بونگ گنگمہ زینگ فُوتُو اونگ نی جو، گوانہ ن٘دانگ دونگ مخالفت بیا مید جو، کیا زو نا سوشل میڈیا آزاد چیز کُن اِن چیز شِک اِن جو، گوانہ دونگ سُو اونگ لہ زیر نارے ن٘دانگ لو چا اعتراض مید جو۔ اما زبانہ سوسے تہذیب نہ ثقافت سکیورے نہ اونگ نی جو۔ گوانہ ن٘تی دونگ سکیورے جو، ایونگ دونگ نہ دریسے، ایونگ خلونگ لہ اُر لوغون جو، ایونگ ثقافت کُن لہ اُر لوغون جو، ن٘تی نوجوان کُن اونگ ن٘دانگ تھونگ جو، گوانہ دو ن٘تی فری افسوسی مقام اِن جو، گوانہ یدانگ اجو ژھرمو جو، گوانہ ن٘ا لہ دیانگمہ جو، یدانگ سی ن٘تی چیز کُن سترونگ لوق بیک، یتی منگ پو شزدے زیرین، یا جو خدای فقرینگ، ن٘ی رگشہ پاکستان زندہ باد۔